من آخرت ايش فکر امن چن گامی تم چن تاسے ماس نماز گئی زائی تو گچن تم چن تاسے ماس گسا تلاوت گئی زائی گچن تم چن تاسے ماس گسا تمن چ فکر آسن مے چ دنیا خاطر تیاری کرے مے چ دنیا س اندر پنن بول بالا ہاؤ مگر کاش انس پتہ گچے اے انسانا يل چھ دنیا سندر چھ خطا کرن وول بنن نسیان کرن وول بنن اگر ای پروردگار یچھ امی سات ہیکی چھ زمین بوس کرت مگر موقع چھ دیون پروردگار میون بد ما گس کن ساتن تیار ام خاطر یما کر میانی دربار زار پار امس کر پنس مغفرت سندر پنس رحمت سندر پنس شبکت سندر کر جائی پروردگار امی آخرت خاطر تیاری کرے اس دنیا گومت سوار مسلمان یہ سانی معاشر حالت یہ کس دوہ دو بگڑ کاش اس معلوم آس یہاں اس دنیا ترا یا دنیا سندر اس بروئی چھ بہ کر امی بروئی ود مے نتیج اک ساتن بگتن در دربار حضرت اللہ صحابن آخرت السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا وسیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا ودائيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد على فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الكتاب الحكيم وبالفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن عزيم ربي قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا اللهم اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات
إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. اللهم إنا نسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا وشفاء من كل داء. اللهم اشفنا واشف أمراض المسلمين والمسلمات والحاضرين والغائبين. اللهم إنا نعوذ بك من علم لا ينفع ومن قلب لا يخشع ومن نفس لا تشبع ومن دعوة لا يستجاب لها. اللهم احفظنا بالإسلام قائما واحفظنا بالإسلام قائدا واحفظنا بالإسلام راقدا ولا تشمت بنا عدوا ولا حاسدا. اللهم إنا نعوذ بك من العجز والكسل والجبن والبخل والحرم وعذاب القبر. اللهم طهرنا من الذنوب والخطايا. اللهم نقنا منها كما ينقى الثوب الأبيض من الدنس. اللهم طهرنا بالثلج والبرد والماء البارد. اللهم إنا نسألك الجنة ونعوذ بك من النار. اللهم إنا نعوذ بك من غلبة الدين وغلبة العدو وشماتة الأعداء. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا ضالا إلا هديته ولا مريضا إلا شفيته ولا ميتا إلا رحمته برحمتك يا أرحم الراحمين. وصلى الله على النبي وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. آمين يا رب العالمين. عطا کرتم سکون دل خدایا عطا کرتم سکون دل خدایا مے کر آسان ہر مشکل خدایا مے کر آسان ہر مشکل خدایا بتک موت نہ حق شس سادی دی بتک موت نہ حق شس سادی دی حق سکن ونی کرم ما الخدایا حق سکن ونی کرم ما الخدایا گمت پردن اندر
پرچن ترسوا گمت پردن اندر پرچن ترسوا مپنن منز کرم شامل خدایا مپنن منز کرم شامل خدایا تکیت هاری گم شم تام همت تکیت هاری گم شم تام همت ملائک کرت ونی نازل خدایا مکر آسان ہر مشکل خدایا اگر نئی چار کر ہم مار تلی گوس اگر نئی چار کر ہم مار تلی گوس چمن صف پان یتی قاتل خدایا عطا کر تم سکون دل خدایا تمنا چھم مدین چی خاک بنہا تمنا چھم مدین خاک بنہا خبر چھم چھسن تت قبل خدایا مکر آسان ہر مشکل خدایا شفا مت لاغتن گورن اتن تل تمسک فی چچخ در دل خدایا عطا کر تم سکون دل خدایا مکر آسان ہر مشکل خدایا تمام قسمی تعریف تحمید تقدیس بزرگی برتری اللہ وحدہ لا شریکس یسون خالق تمالک یسون رزق رسا یسون مالک حقیقی درود و سلام ایسن برزات مقدس نبی آخر زمان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بعد از حمد و ثنا درود و سلام معزز سامعین یا دنیا سندر انسان سند سوخ عظیم مقصد تخلیقیت سو مقصد کر واضح قرآن سند رب العالمین
وما خلقت الجن والانس الا ليعبدون دوم مقصد يوزن شو سو مقصد چھ یہ کہ سو اخ عظیم جائیداد سو اخ عظیم وراثت سو اخ عظیم چیز یس ایسی ابتداس اندری اللہ تعالی ہن اوس عطا کرمت یم ساتن تخلیق آئی کرن حضرت آدم علی نبینا علیہ الصلوۃ والسلام سو جائیداد سو وراثت سو آو ایسی تم ساتن واپس نین یم ساتن اخ نسیان سپد اخ خطا سپد سرزد اور روی زمین سکن سوز حضرت آدم علی نبینا علیہ الصلاۃ والسلام حضرت رب العالمین جل جلالہ و جل شانہ اور اعلان کرم ون سوڑیو تو یہ وراثت ون کریو تو امی وراثت خاطر جد و جہاد یہ جائیداد سوڑیو یہ جائیداد اس چھیننا اس سو جائیداد واپس حاصل کرن اس سو وراثت واپس حاصل کرن یس اس دنیا اندر پنن کاروبار یس دنیا اندر سون دکان یا بلڈنگ یہ سون جائیداد سون جائیداد اصل جائیداد سو یس جائیداد اللہ تعالیٰ کر اکس انسان عطا یل اخ انسان ام خاطر تقدو تیاری کوشش ام خاطر محنت کر سو محنت کت پاٹ کرو سو جائیداد کت پاٹ گس حاصل سو وراثت کت پاٹ میل ام خاطر سوزن رہبری تو رہنمائی خاطر کائنات عظیم پیغمبر نبی آخر الزمان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمانو وینم جائیداد نش تے مال رکائی تہندیم اولاد رکاوین کہ اعلان شکرن پروردگار یا ایہا الذین آمنو لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ اے ایمان والو یہ نہ سطائی تہند مال تہند اولاد اللہ تعالی سند ذکر نش غافل کرنیو یس انسان اللہ تعالی سند یاد نش غافل سپد ام کھوت بوڑ خسار کھن وول گھاٹ سندر پین وول چھن کہن شخص اللہ تعالی چھ اس کرناون اعلان بس زبان در فشان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں بند ام دنیا کس مالس چھ پت لگی یمن کریو بیان رب چھو کرن بیان اللہ کم تکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون بی جائے قرآن کرن بیان کریو اس بیان یمن فلولا اذا بلغت الحلقوم وانتم حين اذن تنظرون ونحن اقرب اليه منكم ولكن لا تبصرون بی جگہ کرن رب بیا کریو حض میانین بندن بیان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اقترب للناس حسابهم وهم فی غفلت معرضون لوکو تند حساب کتاب چھ بالکل قریب انوول نزدیک انوول مگر تی چھو غفلت شکار دعا کریو اللہ تعالی گوس ایسی آخرت فکر کر نصیب دنیا خاطر انسان سوری کے تاگدو کرا
دنیا خاطر انسان محنت کار مگر یہ دنیا چ محنت یا زن یم دنیا خاطر یس محنت چ عارضی کیا یہ دنیا س متعلق اور پان رب العالمین بیان یوسین یہ دنیا شو یہ چ متاع الغرور یہ چ دوخ سامان مگر یمن امی وراثتش فکر یمن آخرتش فکر کہ سون آخرت گوس بہتر سمجھو سون آخرت گوس بہتر بنن یمن امیش فکر تم چھ کامیاب تم چھ کامران تمن چھ سٹھا زیادہ عظمت بلندی تمن چھ مقام در دربار حضرت اللہ جل جلالہ و جل شانہ کیازی آخرتش فکر یمش تمن چھ دنیا س اندر تم چیز نظری گسا اور تم چھ سمجھن ہر ہمیش ہر لمحہ میانہ خاطر چھ دنیا واریا مگر دو چھ ین وول یہ اب دنیا س میں لخت چھ دین میانہ خاطر یس عظیم وراثت یہ دنیا یت اندر چھس بہ اجنبی یت اندر چھس بہ مسافر بچھس تمہ تت ٹرین اندر سفر کرا یمہ ٹرین ہند آخری سٹیشن سچ قبر اور قبر پت یہ میانہ خاطر منازل کتن منازل مے امہ خاطر تیاری کرنی اور یمن ات آخرت سیت محبت یمن آخرت سیت پیار یمن پتہ کیا مرن تم چھ پنن زندگی گزارن تم کت پاٹ گزارن تم چھ اللہ تعالی ہس کھوچت پنن زندگی پنن لمحات گزارن تم چھ روز سوزن تاریکین اندر تنہائی اندر بہت پنو چشمہ آسن اشترا اور تہند زیو چھ تر آسن اللہ مغفر لی رب مے کر مغفرت ما قدمت وما اخرت وما اسررت وما اعلنت انت المقدم وانت المؤخر وانت على كل شيء قدير يا رشوالا میانن گنہن کر مغفر تم گنہ یم مے ظاہر تم گنہ یم مے پوشید پتم برہم گنہ یم چھم بشی زار پار کرن عرش والا چشک مغفرت کرن وہ بچھس پنن خطا پنن نسیان پنن عام چانی دربار تراون مین زندگی سنوار مے کر مغفرت مین خطا کر معاف بچھ استغفار کرن چانی دربار ای عرش والا مگر یمن نہ آخرت فکر تمن چھ غمی تم چھ ٹس مس نماز گئی ضائع تو گچھن تم چھ ٹس مس گچھان تلاوت گئی ضائع گچھن تم چھ ٹس مس گچھان تمن چھ فکر آسن مے چھ دنیا خاطر تیاری کرنی مے چھ دنیا س اندر پنن بول بالا ہاون مگر کاش انس پتہ گچھے اے انسانا یل چھ دنیا س اندر چھ خطا کرن وول بنن نسیان کرن وول بنن اگر ای پروردگار یچھ امی سات ہیکی چھ زمین بوس کرت مگر موقع چھ دیون پروردگار میون بند ما گژھ کن ساتن تیار امہ خاطر یہ ما کر میانہ دربار زار پار امس کر پنس مغفرت سندر پنس رحمت سندر پنس شفقت سندر کر جائے پروردگار امی آخرت خاطر تیاری کر اش دنیا گومت سوار مسلمان یہ سانی معاشرے چ حالت یہ کیس دوخ دو بگڑن کاش اش معلوم اس ہا اش دنیا تراون یا دنیا سندر اس کی بروئی چھس بہ کرن امی بروئی ہند چھ مے نتیج اک ساتن بگتن در دربار حضرت اللہ اور صحابن اس آخرت اش فکر اخ مشہور صحابی قاری قرآن عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اس واریا بالکل لکٹ قد اس لکٹ قد فرماون اس فاروق اعظم رضی اللہ تعالی عنہ فرماون اس
عبد الله بن مسعود رضي الله تعالى عنه چ یوت اللہ کو یوت اللہ کو اگر اس بہت چاسا سچو کھڑا اسا انہیں اس باقی صحابہ چ بہت آسن مگر عبد الله بن مسعود رضي الله تعالى عنه چ آسن کھڑا سچ امپت دی اسان کو تو لکھ معلوم صبر ان قادو سلاکوٹ باقی صحابہ اساسن بہت عبداللہ بن مسعود اساسن کھڑا دبا اتل کی شو لخت باسن عبداللہ بن مسعود رضی اللہ تعالی اللہ تعالی سن دربار اس اندر نہ چھن قدوگ باس اور رب سن اس دربار اس اندر چھن رنگوگ باس انسان گسنا اس اندر پر یہ قد لکوٹ یہ چھ قد بول یہ چھ شکل روت یہ چھ تھوڑا ام کھوتن شکل کم نہ رب سندس دربار اس اندر چھن یہ بحث تن چھ بحث کت ان اکرمکم عند اللہ اتقاکم یہ ہے عبداللہ بن مسعود رضی اللہ تعالی دوچ سبدن یہ چھ کلس کھسن مسواک والن خاطر صحابہ کرام چھ وچھن أمس يم زنگاس يماس وار يزوج تأس سوش مسو تيتر تأمي چاسن زنگ وار يزوج أميك انداز شا أمس يم زنگ أمس يم پدلي يلن نظر پي صحابي كبار رضوان الله تعالى لهم مجمعين تبسمك آثار گئين دن چهرن پدن مدار يم اترو عصم تھوئيو نظر كود کمزور زنگ شتاون وول عبداللہ بن مسعود رضي الله تعالى عنه اگر یہ حدیث مبارک سمجھ آئے وہ ساری زندگی بدل آئے پروردگار انسان گسن پر دنیا کے یمن چیزن اندر شکار مسلمانو بزرگو اگر رب العالمین گنا پنس مغفرت اندر جائے دیو اگر سن نسیان خطا گو معاف کرن پروردگار سن زندگی سنو رب العالمین اچ کامیاب اچ کامرا بایزش اس وچن سن حالات اس سوشل میڈیا یک دور پرنٹ میڈیا چ الیکٹرانک میڈیا چ دہ رات چ اک انسان کرن گردش سی دنیا اک کلک سن وچن اڑ شاسن ایک چیز شکار اڑ شاسن بے چیز شکار اڑ شاسن غربت شکار اگر دنیا اس اندر کہیں میل ٹھیک مگر اگر ایک انسان آخرت کر بہترین پروردگار یہ دنیا چ غربت چ ٹھیک یہ دنیا چ معصومیت ٹھیک یہ دنیا چ کمزور آسن چ ٹھیک گیس دپن ربا بشوس غریب نچن دنیا کے ساز و سامان چھن میں نش مگر عرش والا اگر میون اخرت چھ بہتر دل چھس بکامیا دل چھس بکامیا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی ام ساتن ام سنگ پنڈلی چھ وشن یمن چھ اسن یوا تھیس نظر عبداللہ بن مسعود اس کس ہش پنڈلی چھ یا شکایت در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم عرض گو کران مین باریک زنگ مین زنگن زوی جار اچھ تمیش تکلیف کرن وول چھ عرش وول آگ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر چون ساتیش وچھ میں وچھت آسان یا رسول اللہ مسلمان دنیا سندر اگر کنسنس تخلی کنسنس وچھا ات ازیون مزاق کرا کہ مکھلک چو ذات زل جلال حضرت اللہ رب سندس دربار اس اندر نہ چھن دنیا اس اندر کان تھاٹ باٹ تھاون گو اگر نہ امس رب سندس دربار اس اندر مقام ی اوس یہ چھ نقصان اس اندر یہ چھ خسار اس اندر یہ چھ گہات اس اندر کہ اچھو ربن انہوں یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ والتنظر نفس ما قدمت لکھا ون کیا چھت پاک دیکھ خطر تھمت تیاری لی شکایت بوزان سماعت کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے سے اے عبداللہ بن مسعود رضی اللہ تعالی چوین شانس کیا چھوار ژٕ پرٛژھ مےٚ چون مقام کیٛاہ چھُ
اگر میزان کس اکس پلڈس اندر تھاوون جبل احد احدک پہاڑ اگر تھاوون اکس پلڈس اندر دیس پلڈس اندر تھاوون چانی پنڈلی وزندار لگ چانی پنڈلی اے عبداللہ بن مسعود رضی اللہ تعالی اچھکلاکٹ قادق مگر چشوک مقام تھاون وول در دربار حضرت اللہ جل شانہ و جل ذکر ات پیٹ گژھن زہی انسان بحث کرن یہ لکٹ قادق یہ زوجاور تھاون وول رب سندس دربارس اندر چھن ات کہین قیمت کہین وزن اے یہ چھ رنگ عدل بدل تھاون وول تیلی اوس کمزور رنگ بلال رضی اللہ تعالی عنہ مگر امس فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم بلال یلی میں جنتک سیر کر چانے مجھو پکنچ آواز بوٹچ آواز کر سماک جنتک سیر کران کران محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمیس من کیا شان مقام چ پتا چون مقام چ پتا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ چ بیمار سمدان امیر المومنین چ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ یہ چ بیمار داری خاطر عیادت خاطر ایون عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ ام پدون نس اے عبداللہ ون کیا کھوت کمی وجہ بیٹھوک بستر رسپیٹ کمی چیزن بینوک بستر رسپیٹ کمی چیزن بینو فراش رسپیٹ اے عبداللہ چنے پیتریت کیا کھوت چی کیا کھوت تیت کی چی بیٹھوک بستر رسپیٹ من چنوی نیر نی چی بیٹھوک بستر رسپیٹ اگر ایس ایس کیا ون ہوس اتا اس پھلوین چیز کھو پھستوین چیز کھو مرو چھو صحابہ کیا ایس عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ واپس دون جواب عثمان رضی اللہ تعالیٰ عنہ اے عثمان بی کیا کھما بی کیا ہے کاخیت باگر ای چار پائی پیٹھ لٹیوز باگر ایت بستر ساندر پن پان گوز تھاون شاید شیم خطا تو گونا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ پنو گونا ولٹوز یت بستر سمیٹ اے امیر المومنین عثمان رضی اللہ تعالی عنہ اگر مسلمانو یاد یک صحابیش یمن متعلق قرآن گو اعلان کر رضی اللہ عنہم و رضوا عنہ اولئک حزب اللہ علی ان حزب اللہ ہم المفلحون اللہ تعالیٰ اش فرمان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہت گوسی یمن پیٹھ روز یا رسول اللہ چاہنی نیمن ساتھین چی روز پرور دیگا اللہ اکبر یمن از اعلان کرنے رب العالمین بہشی یمن روز امی مطلب گو یم حض کریمی قبول پن دربار یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم چی میروز یم چی میروز یہ چی قرآن کرنی من متعلق اعلان اگر ام کنس میر جماعت چی وچن تیلی وچو سمینس محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساتھی وچو کس فکر ہو مگر اچھی تید گونا اچھن تیلتی فکر اچھن تیلتی تحسی مسگا تھا صحابی اخش امسی چھ آخری وقت آخری وقت یہ چھ ودا یہ چھ ریوہ ساتھی چھس پرسن اے چکے شک ودا کمی کت ودنو کمی چیزن ودنو فرمویو سو امی یہ سوال کرن والیو اے میں یہ پرسن والیو
مياه كور آز پنن زندگی هن حساب مين زندگی هن چه کل کم از کم پنچ ساس دوه بنن يلي اس کلکولیشن چه کرن کم از کم اکسط اتواری یا کن ست اتواری يلي بي حساب شس کرن امن کن ستن ورین پرت دو اکھ گنا شس گزراون ون ماش اکوئی وچھو کیا ہو سیمن فکر يمشي ميت غنه بنان يمشي ساس بيت غنه بنان اچھا لگاو نہیں پر حساب ما از دو گزور اس کوئی گنہ اس کوئی خطا اور وچھو کیا ہو صحاب یمن اس فکر اخرت یمن اس اخرت اس فکر یہ صاحب اس سوچ اس اندر میں کیا بھائی میں کیا سمجھے اي دوران شكرن يم دنيا اندر رخصت گناہ پر یاد کر کر يم دنيا اندر رخصت کر یہ شیخ چوز در خدمت محمد رسول الله صلى الله عليه وسلم فرماون یت پر ہز فلانی صاحبی فلانی یار فلانی مسلمان نبی اکرم فرمو سلام یعنی صحابہ بوجی مسکر دوہری جنت عطا ذات ذل جلال حضرت اللہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ فرماون عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ اے عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ ون سے جمع کا آخری خواہش آخری چاہت ماں کے سچو ان سے خواہش کری پور عثمان رضی اللہ تعالی عنہ عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ چھس فرماون توي نازي كمين خوش پور کرت اے عثمان رضي الله تعالى عنه عثمان رضي الله تعالى عنه چس فرماون حضرت عثمان چس فرماون اے عبداللہ بن مسعود رضي الله تعالى عنه پچھو صد جلچ مربع ملک حکمرا بكذا هكني چوين خوش پور کرت عبد الله بن مسعود رضي الله تعالى عنه چس فرماون اے عثمان میون عارض چھے مے گوس معاف کرن ذات ذل جلال حضرت اللہ مین خواہش یہ مے گوس معاف کرن پروردگار مے چھ یہی خواہش عثمان رضي الله تعالى عنه چھ خاموش گژھان بيشس کرن سوال چمچی دل یسن کنی چیز اکمچی تمنا سو چیز انہا دل حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماون چس عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ میں یم چیز ضرورت ہے کیون سو چیز میں این تے عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرمونس اگر نو سی یہ چیز یت میل مکہ ساندر اگر نو یت مدینہ ساندر میل بناو مکہ پیٹ بناو شام پیٹ بناو مصر پیٹ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماون عثمان مچ رحمت ضرورت اللہ تعالیٰ سن رحمت ضرورت مدی رب سن رحمت نتا عثمان رضی اللہ تعالیٰ عنہ گور کے امیز کیا چھ ساڑن عثمان عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ امیز آخر پیش مے گوس پنس رحمت اس اندر پنس مغفرت اس اندر گوس جائے دن ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ مگر اچھن تیل تے فکر اچھن تیل تے فکر یہ عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بستر اس پر بیمار کی وجہ ایمی چھ عثمان رضی اللہ تعالی عنہ یوڑ ایمن چیزن ان تقاض کرن مگر اور چھس ونن مے چھ رب سن مغفرت ضرورت مے چھ رب سن رحمت ضرورت اشز اي احساس اشز اپنی شایی تشکیس کرو یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لکھات ضرورت کی پنن آخرت سنوار مرشن پنی زندگی اندر یم چیز کرن خطر تیار
آز چہارو طرف وچان بر سو نوجوان ات بزرگ ماج کوڑی ہمشیر مختلف چیزن سن شکار سپدمی آز چھ رب سند ذکر نش پن پان پک گمی تھوا آز چنس آخرت کس ات کڑی خطر تیار آخرت فکر مگر وچو آخرت فکر کیا سہال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دختر حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا ام سند گھر نیون تشریف محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کوڑی ہند گھر نیون تشریف نبی کائنات علیہ الصلاۃ والسلام یل گھرس اندر آتان چھ اجازت چھ منگن گئی داخل ات وچ نفل نماز کرن ادا فاطمہ رضی اللہ تعالی عنہا مگر یہ وچ پتھر بہت نماز پر کمزوری یل وچن چھ نبی کائنات علیہ الصلاۃ والسلام انداز لگو وارہن دہن ہن پھاکی فاطمہ رضی اللہ تعالی عنہا امی کمزوری ہند وجہ پتھر بیت کمزوری وجہ امی انداز نماز پرن فاطمہ رضی اللہ تعالی عنہا فرمائے فاطمہ رضی اللہ عنہا انداز شہنس وارہس دہس گئی پھاکی ابا جان وارہ دہ گئی پھاکی فرمس اگر دنیا منگ دنیا کری عطا پرور دگار دعا کری محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تل جے نماز تھود ات گو سور دنیا سون چون وغیرہ تل مگر یاد تھاو آخرت اندر میری نہیں حصہ فرمس یل میں آخرت حصہ ام ذریعہ گچھ پھوت بس تیل ات سارسی تھوکن تس نل پسند کران مس آخرت فکر یہ آخرت فکر دس قرآن یہ آخرت فکر دس اسلام شارح اسلام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امیر المومنین فاروق اعظم رضی اللہ تعالی عنہ یہ وت پکا خیال زمین کن جھکے اکتجا تھود امیر المومنین فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اتج کن گو مخاطب اے کاش پودے آسان گمت کاش میں پن ماجا آسن جنم دتمت کاش یم تنک پاٹھ آسہا میاشن لوک کر لات منڈ کا حساب و کتاب آسم در دربار حضرت اللہ جل جلال یمنس آخرت فکر مگر ام آخرت کی فکر نش وار یہ دور لگمت دنیا کن یمن چیزن پتہ اک اک لمحہ ضائع گمت کرن اک اک پہر گمت ضائع کر مگر کاش اکس انسانس یہ احساس اس ات لمحس متعلق اس پرچ گر در دربار حضرت اللہ کال کاش اکس جوانس یہ فکر ترا بہ یہ دہس اندر چھس کران یا رات اندر چھس کران امیک علم تھاون وول چھم پروردگار اگر لوکن ہندو نظرو چھپت چھس بہ یہ کام کران مگر وچھن وال چھم ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ و جل شانہ مسلمانو اچھی تیاری کرنی یہ دنیا اندر پن پان کرن تیار یم خاطر کہ آخرت کامیابی کامرانی گھس میں عطا کرن ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ و جل شانہ اور یس انسان دنیا اندر یہ دنیا کن یت زیب و زینت کن یت آرائش کن پن ساری توانائی پن ساری قوت طاقت ضائع کر امس گھس یاد آسن یا دنیا متعلق وما هذه الحياه الدنيا الا لهو ولعب وان الدار الاخره لهي الحيوان
یہ دنیاچ زندگی چھی لہ و لہب کھیل تماشا دلک بے علاوہ و ان الدار الاخرت اللہ الحیوان بہترین گھر چھو اخرت گھر لو کانوا یعلمون ہر گتے زنی اویش ایکس انسانس پن شائی غور کرن پن شائی یم چیزو خیال تھاون مے کری زندگی عطا رب العالمین مگر زندگی کت پٹ کر وسار یہ زندگی کت پڑ گزار ترو نظر پنی زندگی پہ اشا ٹس مس گس اشا آخرت فکر اشا موت یاد اشا قبر یاد اگر آسہ اس دنیا اندر اس برائی ونکن سپدان اخ جوان گسان ات من ملوث آس اخ سن کور گسان ات من ملوث آس پہ پنہ شائع یہ ون نا گو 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 لمحات تم دہ تم راز تم مگر انسان کور پن سو وراثت چینج یم وراثت خاطر دنیا اندر یم ملکیت خاطر سوزن آیا ام جائیداد حاصل کرنے خاطر سوزن آیا یہ پنو کرتوتو ست پن سور جائیداد کر برباد پریشان انسان گسان انسان پریشان گسان دپن کیا پرو کیا ونو کت پہ سمجھو ہو لوگ ذمہ دار اگر اولاد اندر ونکس برائی امیک ذمہ دار مول اگر کور اندر برائی امیک ذمہ دار پیرنٹس کیا تھو تم چیزن ہند خیال کی بچن متعلق تم پرسگو رب سن دربار ون بچن کسی تربیت کوکن لوگ بچے چاہے ونکن یہ ونکن ماڈرن دور چاہے ماڈرن دور سکن چاہے ماڈرن کلچر سن پان گل مل کر مگر کاش امس پتا گسہ ہا یہ کلچر مینس قبر سند مانہ بچی ہند آخرت کر ضائع تو برباد ونکن کھلے عام برائی پریشان گسان انسان مگر مول تس مز گا نہ مالس آخرت فکر نہ ماجی آخرت فکر نہ جوان سی آخرت فکر نہ کوری آخرت فکر حال حال سون کۄلگوم ڈسٹرک ضلع کۄلگام ات بنو زیوٹھ اخ پل یہ ات یہ نعمت مگر اس نعمت کر بدل شکر گزار بن ہت بنو چیز انسانیت وات آسائش انسانیت وات آرام انسانیت وات فائدہ ات نعمت شکر گزار بن بلکہ ات نعمت خلاف ورزی کر پتم لٹ ویڈیو گردش سوشل میڈیا پہ ویڈیو آو تر سوشل میڈیا اک طرف لڑکی آسن بی طرف لڑک بن تم غیر مسلم تم مسلمان اجازت یہ چیز کھلے عام کرنس کاما کر اعتراض ہت تم زبد ٹھیک بہ کرنا ات چیزس اعتراض مگر کھلے عام برائی چھا دتمج اجازت اس اسلام شارح اسلام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دبک ہے لڑکی اک طرف لڑکے بی طرف دروڑ دشوائی گسن بغل گیر پانوائی انا للہ و انا الیہ مگر رب چھ دوت قدرت و کاش ات پلس پہ کھسی اس زٕ ساس ژۄداہ پہ یاد کس وارانی کر کس کیا ستم آو تمہ سات ونیو مسلمانو اس چھ آخرت یاد کاش اس فکر ترہا یم ساتن اس کا بر کم چشم وچھو رب چھ تیوت طاقت رب ہیک تم سات من چشمن ہند گاش یل کا انسان برائی چھ کرن
گژھ نہ سوچن بس مے گو پردے زانی زی اگر رب چھم تیوت طاقت مے کیا رب یتنی زمین باس کرس مگر چاچی محل دیون پروردگار سارنی شکر واز نصیحت یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون وقت کے مسلمان دنیا سندر پن لمحات گزارن والا ونی چھ ضرورت اس روزو رب سن ذکر کرن رب سروزو اس زار پار کرن استغفار کران تمی برو یلی اسی دنیا پی تراؤن یلی اسی آتو اوکری سٹیشنس کن پی پانن سفر تائی کرن تمی ساد گوس سانی زندگی اندر آسن کے حاصل گمت سو چیز گوس آسن اس میلو مت یستیت لگی بکار مشہور صحابی امیر المومنین فی الحدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ یہ مرض الموت سندر گئی داخل امس پنن ساتھی خبر عیادت کرن خاطر یوان یہ چشمو شاران سٹھا زیادہ رون ودان امس لگ ون پن یار اے چھک تیوت عظیم شخص دنیا سندر جنت بشار بوزنو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذکر چھو ودان حضرت ابو ہریرہ عرض کرن اے میانو یارو بس امہ موجود ودان بنا چھس امہ موجود ودان بما دنیا تراؤن گاؤن دنیا تراؤن غم چھن میں ودان آواز تیل کس چیز ودان آواز ودنا ان چھم یہ چیز میں چھو تطویل سفر اس پر روان سبدن تت طویل سفرس پہ روان سپدن یم طویل سفر خاطر واریہ زیادہ زیادہ راہ کم سوچ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ واس واریہ کم زائد راہ اس ات سفر خاطر لگ ہم ضرورت سم واریہ کم سوچ اوے چھ ودان حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ امیر المومنین فاروق اعظم رضی اللہ تعالی عنہ حضرت سلمان الفارسی رضی اللہ تعالی عنہ یہ ہے مدائن گور بنر بناو چور ساس یا پانچ ساس درہم گو تنخواہ مقرر چور ساس یا پانچ ساس درہم گئی تنخواہ مقرر یلی تنخواہ میلان اوس یوز غریبن اندر مسکینن اندر تقسیم کران پان اوس چٹائی بنائیت پنن زندگی بسر کران یلی مرض الموت وو حضرت سلمان الفارسی رضی اللہ یہ چھ عظیم صحابی ایم سے متعلقہ ایک ساتن شکایت ہے ابو دردہ رضی اللہ ابو ذر غفاری رضی اللہ کیا چھ ابو دردہ رضی اللہ فرمائے سلمان چون بوجھ صرف روزے ہو تھا نفلی روز چون گرہ سنا امی شوز امی سید اسلامی بائی چارا یلی از مکہ پر مدینہ ہجرت سابت امی رکو یہ پنی گھرک حقوق دشی یہ گو شکایہ ہے در درباری محمد رسول اللہ دس سلمان رضی اللہ تعالیٰ عنہ رکو نفلی روز نش نفلی عبادت نش دبن چون چشی پنن گرش ضروریات پورا کرن فرموس رسول اکرم صلی اللہ علیہ وسلم کس متعلق آوک شکایت ہو عالم سلمان رضی اللہ تعالی عنہ امیش عالم دیون قرار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ رسول موت سندر داخل گئی لی تکلیف کرن حضرت سعید بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ آو عیادت خاطر ودن لوگ سلمان رضی اللہ تعالی عنہ امس گو پرسن سعید بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ چکے جو چھو ودان
سلمان رضي الله تعالى عنه سرز كران والله مچو رب سن قسم نچو موت خوف نچم دنیش خوش ودن چوز اوی موجوب اشوس عهد حتمد محمد رسول الله صلى الله عليه وسلم الدنيا جمع کرنس متعلق اشوس عاد کرم دو شرغوزون الدنيا جمع کران مگر ایم ساتن چوز بو دنیا اندر یمی انداد رخصت سبدان یمی انداد سبد بو رخصت کمی انداز میچو خوب قیام دیگ دو گسوسن با محروم روزن زیارت نش محمد رسول اللہ کیز میش پاتکن وار یا دنیا بنیر یمی انداز دنیا اندر میش پاتکن وار یا دنیا وین کس دنیا اوس سلمان رضی اللہ کس از دنیا اوس سو دنیا یم ساتن یم دنیا اندر رخصت گئی کرن سلمان رضی اللہ تعالی گر اندر یس مال آو برامد کرن سو مال کیا اوس سو سی اک پیال اک لوٹ اک بوسید کمل اک بڑ پلیٹ تاکہ شائع استعمال گسن واجن زسیر یہوئی گو دنیا برعامد سلمان رضی اللہ تعالی انہو اس مدر امسات تیوس ودن باشس دنیا اندر تیت پڑ نیران میش پاتکن واریا تھومت جمع دنیا تاکہ اس یو توی مگر وشو کیا اسی من فکر آخرت چھا مگر اس اللہ تعالی سن یاد نش گفل اشونی موقع ایت مولی انور علی رحمان کو دم نصیحت بوز تاو کن سو اللہ یاد کرتن صفت می سن زبر ون سو اللہ یاد کرتن دلس پیٹھ نامی اللہ چیل تراوی پننگا گسی آئین روشن سو اللہ یاد کرتن چو محب لاغ آگس فلی گل زار باگس تمی تھو مجھ کھن چھن سو اللہ یاد کرتن یاد کیا تھا ایک مسلمان یاد کیا تھا ایک جوان مزارن کن نظر کر چشرپ می کم سنو بر کبرستان کی نیر ہے انسان تراؤنا یہ موج یہ پھلون جوان یہ پھلون بزرگ یہ پھلون شخص یہ سن دنیا سندر سیٹھا زیاد جاؤ حشم تھاون وہ لوس مگر آز شو قبری اندر دفن نصیحت کیا کریں مولوی انور رحمت اللہ دون مزارن کن نظر کرا چشر پی می کم سنو بر حسا سر کشم سا بن سو اللہ یاد کرتن کوکن چھک لے گیا تھا مگر چتھاو یا قبر بس آس دری تو تی وان تانچ مری تی تی ام لن لگن سن سو اللہ یاد کرتن یلی موتا سید گو ملاقات ایم پت ہیکنے پت انسان عمل کریت عمل انچہ ایتنی چھین گا چھار تاوائی ونن موریوی انوار دبن کنی ہو چھوئی پنن یار دویم ون نسزانار چکنی سی دار کردن رو
سو الله ياد كرتن رب سن دربار تر يث كون پاني زندگي گزارن ات متلي كه نصيحت تي كرن مولوي انور عليه رحمه دم فرما دنيا لگا رس وفادری کران کس نروزن مرد نیزن سو اللہ یاد کرتن يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يقول الله تعالى عز وجل في القرآن بعد أعوذ بالله من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد گرامی القدر واجب الاحترام سامعین بزرگو دوستو اتنا اسے بوزن فکر آخرت اس متعلق فکر مطلب گو سوچ آخرت گو اینڈ آخرتک سوچ کیا چھو سانن اذہانن دلن ندر کوشش پیز کرن ہر کس انسان اس کے ازگز آخرت سون گز بہتر بناون پروردگار عرش مجید کس آگس کرو زار پر ربا ہم بیمار چھتے من کر شفا ربا ہم بیمار چھتے من کر شفا حاضرین اندر یس بیمار ربا تمن شفا حاضرین اندر یمس یس گرس اندر بیمار عرش والے تمن کر شفا آتا اے پروردگار وار یہ چھا سوال دعا کر حدس بیمار دیری چھ کوڑ حز بیمار نیچو حز بیمار مول حز بیمار موج حز بیمار غرواجن حز بیمار عرش والے از بخش تمام بیمار نے شفا عرش مجید کے آگا از بخش تمام بیمار نے شفا عالم کن بیمار نے شفا اے پروردگار وار یہ بیمار چھ زیر نظر اے پروردگار قرض تمن تہ شفا عطا میانی والدہ تہ سوز شفا مچ بچی بیمار بتس تہ شفا عرش مجید کے آگ منگان چھ یم یم دنیا اندر درائے بزرگ ماجو اندر کوڑیو اندر ہمشیرو اندر ربا قران چی زار پار چانی دربار ربا سارن کر مغفرت ربا جنت الفردوس کر فتا جنت الفردوس کر فتا مین سوال سب است کر جنت عطا وچ برادر اکبر تی درام ربا تست کر جنت عطا ربا سامعین اندر یمس یو درام ربا تمن کر مغفرت مسلمان امواتن کر مغفرت عرب و عجم کن مسلمانن کر مغفرت ای پروردگارا مگان شی یم پابند سلال ست تمن کر رہی اتا یم جیلن اندر شربت تمن کر رہی اتا سون محترم ویر سو تم است کر رہی اتا تمن سوت یم تی علماء چ پابند سلال ست رب سارنی کر رہی اتا پروردگار واتن او خوشی سان پنن کرن اندر پروردگارا بزرگن کر کر ہدایت جوانن کر ہدایت رب مگان ش سارنی کر اسلام اج دولت عطا ایمان اج دولت عطا ربا سون شی دعا چانی دربار ای عرش والیا اش اعتراف اش وطن اندر تی خطا بہن اندر تی خطا پکن اندر تی خطا کلام اندر خطا گفتگو اندر خطا پروردگار امید چھ معاف کرن وول ربا اس کر سانی گنا معاف ربا سانی گنہن کر مغفرت ربا یلے مس دنیا اندر نیرو ربا تم بروہی کر مغفرت پروردگار یل دنیا تراو پروردگار سون خاتم گس اسلام اس پر سبدن سون خاتم گس ایمان اس پر سبدن پروردگار سون حمد گم کر دور یم ونک تان
اندرائی تمن سارنی کر مغفرت ایم استادو اندر رامی رب تمن کر مغفرت ایم ایم جماعت کے ذمہ دارو اندر رامی رب تمن کر مغفرت یہ جماعت اس کر دن دگنی رات چگنی ترقی عطا ایم تیم دین خاطر تقدو کران پروردگار یہند ایم محنت یہ کر پن دربار قبول رب سوئی شو قبول کرن وول مسجد شریف اس متعلق یچ واریا زیادہ معاونت کی ضرورت انشاء اللہ کوشش کریو سوری ہر کانہ پن شائی گش بناون اک سکیل اک مے اس مسجد شریف اس دیون اے ساس بود رپچ خرچ اللہ بچائیں اگر معمولی تکلیف وو یچ ون کینس ڈاکٹر اس ایکس گھنٹس چ 10 10 ساس صرف ٹیسٹن کھسان مگر ہر گہ یم 10 ساس اس وریس اندر مسجد دمو رب سنس گرس دمو اگر ای زی ساس تر چور ساس پانچ ساس رب سن وت اندر خرچ کرو صدق رد البلا واریہ بلائے نشتال واریہ بلائی کر دور اس ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ و جل شان مسجد شریف روز معاونت کران اخت ربی یتن ووت دعا رب کنس قبول بیت ہات روپی پانچ ہت روپی بیت لکڑ بچ دہ روپیہ پردگار یہ نظر کر پن دربار قرب یم بار بار یت مسجد شریف معاونت کران پردگار یہ حمد غم کر دور یہ مسجد سابق خطیب تیس امام تیس مؤذن تیس اللہ تعالی ولنس پنس رحمت اندر یہ تاریخ بستی واریہ سن سال پتم اللہ تعالیٰ کرن تم مغفرت یم زند تم کرن حفاظت سن ناظم اللہ سان تمام ذمہ دار سان صدر ضلع سان ہم سوال دعا کران تہند تم سان اللہ تعالیٰ ون سارے پنس رحمت اندر اللہ منصر من نصر دین محمد صلی اللہ علیہ وسلم منہ وقصل من خضل دین محمد صلی اللہ علیہ وسلم تجل منہ عباد اللہ رحمکم اللہ ان اللہ یأمر بالعدل والإحسان وإيتاء ذی القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون ما قلت صحيحا فمن الله ما اختطأ مني فمن الشيطان الرجيم السلام عليكم ورحمة الله وبركاته.